السلام علیکم، میرا ناں ہے مہر آکاش تے تساں ݙیہدے پئے وے وینیوال ولاگز تے میرے نال ہے مہر سفیان طارق۔ اساں اڄ دی ویڈیو دا آغاز کرینے ہیں تے اڄ اساں ونڄݨے ہائیکنگ تے، ٹھیک ہے نا؟ ہݨ اساں اپݨے سفر دا آغاز کرینے ہیں تے تہاکوں اپݨے نال گھن کے ڄلدے ہیں۔ ایں ٹائم اساں آئے ودے ہیں ٹرائل 5 تے۔ ایندے کنے پہلے ساکوں کہیں غلط راہ لائے، کیونکہ اساں نویں بندے ہیں اتھاں۔ ساکوں ہک بندے آکھے کہ تساں نہ لڳے ونڄو ٹرائل 6 تے، جیڑھا ہک سال توں بند ہے۔ اساں اتھاں ڳئے ہیں پہلے، او بند ہے۔ ہݨ 4 کلومیٹر اڳتے کر کے ہݨ اساں ٹرائل 5 تے آ ڳئے ہیں۔ ہݨ اساں ویندے پئے ہیں ٹرائل 5 تے۔ میٹر دا فاصلہ طے کر گھدے تے پائے وی تھک ڳئے۔ اڳوں 3 کلومیٹر حالی کرݨے تے اڳوں ہے بالکل اونچائی۔ اے تاں تھوڑا سدھا راہ ہئی، لیکن اڳوں فل اونچائی وے۔ ساݙے نال ہک موٹا بندہ ہے سفیان طارق، جیڑھا ہݨ بس لڳے ہݨ ہی آ کے ڈھڈ نکلے، پہلے کہنا سی تاں اے ٹر ٹر تھک ڳئے۔ تے ٻیا ساݙے نال ہے تلئی دی عظیم ہستی وقاص اکرم صاحب۔ ہݨ تہاکوں اساں ݙکھینے ہیں کہ اساں ونڄݨا کتھاں ہے۔ زوم نہ کر، تھوڑا پچھتے کر ایکوں تے ݙکھا۔ اے 3 کلومیٹر اتے چڑھݨے اساں۔ اے سوچو نہ ساݙے کنے پاݨی ہے نہ کجھ ہے، اساں چڑھسوں کیویں، لیکن چڑھݨا اساں لازمی ہے۔ اساں حالی ادھا سفر کوئی نہیں کیتا تے تھک پئے ہیں۔ اتھاں ٻہوں ہی لمبا تے اچا رستہ ہے۔ اساں دیہاتی ٻال، اساں اے سمجھا ہئی اساں آرام نال چڑھے ویسوں، ساکوں کوئی مسئلہ نہ تھیسی، لیکن تھک ٻہوں پئے ہیں۔ ساݙے کنے نہ نہ کجھ۔ اتھوں دے لوگ آندے ویندے پئن۔ وݙی ڳالھ اے ہے کہ اتھوں ٻڈھیاں انگلش الویندن تے ساکوں سرائیکی صحیح صحیح نہیں آندی۔ اور اے ساݙے نال چینی ودن تھے، اے چینی چلیندے ودن، ساکوں کجھ سمجھ نہیں آندی۔ مارکا بالکل سدھا ہووے، اچائی تاں تھیندی پئی ہے، لیکن ہئی سدھا۔ لیکن ہݨ ٻہوں اچیڑی آ ڳئی ہے، پتھر ہن، بالکل ہی میں اتے چڑھدا پیا رہا۔ ہݨ تاں سروں ساری بری حالت ہے۔ کیا بݨسی ساݙا؟ مارکا اے تاں تھک پئے وے، ٻہہ تھئے وے منجھ آلی کار۔ ایندی تاں تھی ڳئی وے ٻانہہ۔ اے آہدے اتے میں نہیں ویندا۔ حالی سفر صرف 2 کلومیٹر تھئے۔ حالی 2 کلومیٹر ٻیا رہندے تے او ایندے کنے ٻہوں زیادہ مشکل ہے، کیونکہ او بالکل اتے ونڄݨے اساں۔ پہلے تاں آہستہ آہستہ اساں اتے آئے ہیں، لیکن ہݨ جیڑھا راہ ہے نا، او بڑا اوکھا ہے۔ اے نال دا منظر ہی وے، ݙر ہی نال لڳدے اتھاں دا۔ ایویں تاں اساں ݙٹھا ہئی ارطغرل ڈرامے دے وچ ماحول ہئی، یا ہݨ اساں اتھاں ݙیہدے پئے ہیں۔ لیکن ہݨ اساں اللہ اللہ کر کے ویسوں ضرور، اتے ویسوں تاں اتے دا منظر ݙکھیسوں۔ سݨیا ایویں ہی سے کہ اتوں پورا اسلام آباد نظر آندے، اگر آندے تاں تہاکوں ہی ݙکھیسوں۔ اے آہدے میں اتھائیں ٻہناں، تساں ڄلو، اساں سفر اپݨے کوں جاری رکھدے ہیں۔ آندے پئے ہیں۔ پاݨی وی کائنی ساݙے کنے، ٻئی تے ٻئی ڳالھ۔ اے راستہ ہی وے۔ اے مارکا سئیں ٻیٹھن تے آہدن ساݙی تصویر بݨاؤ۔ اے اوترے ساݙا ساہ نہیں آندا صحیح صحیح۔ کیمرے کی طرف دیکھیں اور ہاتھ ہلا دیں۔ اتھاں ٻئی تے ٻئی ڳالھ، لوگ انگلش الیندے ودن، ساکوں صحیح کر کے اردو نہیں آندی۔ تھوڑی دیر میں تاں ریسٹ مریندے ہیں۔ ہاں، بس۔ آ گودا یا بس کرینے ہیں، ویڈیو کوں اتھاں ہی ختم کرینے ہیں، ہک ݙو تصویراں بݨینے ہیں، ولا اڳتے سفر اپݨا جاری کرینے ہیں۔ تساں اپݨے کوئی کمنٹ سمنٹ تاں ݙیو چا کیمرے دے وچ، تاکہ سویرے 10 بجے دے گھروں ٹرے ودے ہیں۔ اتھاں تیرا کیڑھا گھر ہے؟ اتھاں 2 تھیندے پئے۔ 5 گھنٹے تھی ڳئے مسلسل۔ نہ کوئی کھادی۔ آواز لگا۔ اوئے سوری، سوری، بلکہ ایکوں اساں مائیک تاں ݙتا کائنی، ہݨ ایکوں مائیک ݙینے۔ مائیک پکڑو۔ ایندے وچ اللہ، یار، ایسی کوئی بات نہیں ہے۔ اب ہݨ تساں اپݨا کمنٹ کرو تاں کرائے سرائیکی دے وچ، خدا دا نام منائے۔ سر کوئی اتے چاوو تھوڑا۔ السلام علیکم۔ ہاں۔ میں وقاص اکرم۔ سویر نال اساں اٹھے آئے۔ ہک پروگرام بݨائے سے ٹریل 5 دا۔ لفظ ٹرائل ہوندے۔ لفظ ٹریل ہوندے۔ گوگل توں ولا سرچ کر گھنسوں وائس نال۔ تے ولا ݙیکھ گھنسوں۔ موٹر سائیکل چھکے سے، 100 دا پٹرول پوائے سے۔ ہک جیڑھا مہر علی معاویہ آئے، او ناراض تھی ڳئے۔ ہاں۔ اوندا پروگرام کینسل تھی ڳئے۔ تے اساں ہݨ ترائے آئے ودے ہیں، ٹریل 5 تے۔ بابا جی۔ اے سارے بابا جی ویندے پئے۔ عمر تقریباً 60، 70 سال ہے۔ او وی فی الحال نوجوان ہی لڳدن، جیڑھا 4 کلومیٹر دا سفر کریندے ودن۔ او وی پہاڑیں دا۔ ہݨ ایندے ذرا ݙسا، ایندے بارے تھوڑا۔ اے سئیں مہر سفیان طارق ہے۔ پتہ اے ہݨ سئیں اپݨے وال ٹھیک کریندا پئے، ٹوپی پاتی ودا، پاݨی نال وال سارے سنے کریندا پئے۔ تے وال خراب تھی ڳیا سی، ٹوپی پائی ودا رہ ڳیا تاکہ تے ممی ڈیڈی بݨے، متاں ہی کوئی جگاڑ لڳ ونڄے۔ آؤ۔ اے وے وقاص، اے تلے پچھوں ودے وے سفیان۔ اے ودے۔ اے بھائی پہاڑی وے۔ پر سارا اسلام آباد وے۔ اے اسلام آباد وے۔ اے وی اسلام آباد وے۔ اے بھائی پہاڑی ہے سامݨے۔ اے سیفی وے۔ اے وکی وے۔ اوئے اللہ۔ بس پہنچݨ والے۔ ہݨے پہنچ ڳئے۔ ہمت ہے انہیں دی جیڑھے پہلے آئے نہیں تو۔ اے مارکا میں اتے چڑھا ٻیٹھا ہے، سارے تلے ٻیٹھے ہن۔ اے ٻہوں اچی جگہ ہے وے۔ اے سئیں سیفی اتے چڑھیا آندے وے، تلے چشمہ ہے، اتھاں لوگ ہی لوگ ٻیٹھے ہن۔ تہاکوں اے ڳالھ ݙساں، حالی اساں 40% سفر کیتے تے 60% سفر راہندے، جیڑھا اساں حالی اڳوں طے کرݨے۔ اے سیفی چڑھ آئے وے سئیں، موٹے ڈھڈ والا ہے۔ تلے وکی کھڑے، او نہیں چڑھ سڳدا۔ مارکا ہک ٹاپ تے اساں پہنچ ڳئے ہیں۔ بڑی مشکل نال، بڑا ٹائم لڳ ڳیا، تقریباً 1.5، 2 گھنٹہ لڳ ڳئے۔ ٹر ٹر، چڑھ چڑھ، ٹر ٹر، مر ڳئے۔ ایں سوچو، ہݨ تاں ݙکھاؤں اساں ڳئے کتھاں کھڑے ہیں، اتنا اچی جگہ تے ڳئے کھڑے ہیں نا، تہاݙی سوچ ہوسی۔ اے ݙیکھو، اے سارا اسلام آباد ہی ہے۔ خلاصہ تہاکوں مائیک دے تھرو ݙکھیسوں۔ اے سئیں ݙیکھو چا پہاڑ۔ اے ݙیکھو۔ اے عوام آئی ودی ہے اتھاں۔ تے اتھاں ٻہوں کم لوگ پہنچے۔ باقی سارے تلے ٻاہر۔ استاد، 3 گھنٹے دا سفر کر کر اتھاں پہنچے تے اڳوں آہدن گھنٹہ ٻیا راہندے، اے ویندا پئے وے۔ چوٹی تے زوم کر۔ چوٹی تے زوم کروں چا۔ اے چوٹی وے، اتھاں اساں ونڄݨے۔ اے پروں آہدن منال ہے۔ اساں ٹر ٹر کے منال آ ڳئے ہیں۔ اے سوچو۔ اے وکی ٻیٹھے وے، اے سیفی ٻیٹھے۔ اے بھرا اتھاں بوتلاں ساکوں ݙیسی۔ اوئے بوتل ایک پکی، چار ایک۔ ٻہوں تھک پئے آں، حقیقت ہی وے۔ اڳلی دفعہ میں جیڑھے آساں نا، بیٹری بینکر ہر بلا چا کے اساں تہاکوں پورا رستہ ویڈیو بݨیساں، ݙکھائے کتنا رستہ ہے۔ اے تاں تھک پئے، لیکن میں آساں، ول آساں۔ ہاں، کلھا آساں میں۔ ایندی تاں ٻہوں بری حالت ہے، ایندا ڈھڈ ہے اے جیڑھا، ایکوں نال چاوݨا پوندے۔ اے تاں سکا پتلا بندہ ہے، لیکن تلائی دا ہے، چھوٹے دل دا ہے، ݙر ڳئے۔ حالی ݙو قدم اتے چڑھے، ݙر پئے۔ ہݨ اساں اپݨی منزل تے پہنچݨ والے ہیں۔ ٻہوں زیادہ ٹائم لڳ ڳیا، ٻہوں زیادہ تھک ڳئے ہیں۔ پہلی دفعہ اساں اتھاں آئے ہیں تے تہاکوں وی ݙکھیندے پئے ہیں۔ ہݨ انہیں کوں ݙکھا پہاڑ دی چوٹی کیڑھی ہے جتھاں اساں ونڄݨے۔ اے سامݨے ہی وے۔ اے ایندے اتے اساں ایویں چڑھنے چڑھنے، حالی میکوں لڳدے کوئی ادھا گھنٹہ ٻیا ساکوں لڳ ویسی۔ اساں سفر کر رہے ہیں۔ تے جیڑھا تلو اساں سفر کر رہے ہیں، تھوڑا ول انہیں کوں ݙکھا چا۔ بھائی تو صحیح نظر نہیں آ رہا۔ چلو بھائی۔ اساں ہمت نہیں ہاری، اتھاں پہنچ آئے ہیں۔ ساݙا موبائل ہمت ہار ڳئے، اوندی بیٹری مک ڳئی ہے، ٻئے موبائل نال بݨیندے پئے ہیں، لیکن اساں ہمت نہیں ہاری، اتے پہنچ آئے ہیں۔ بالکل ٹریل 5 دے ٹاپ تے آئے ٻیٹھے ہیں۔ ایڑا باقی تو پورا اسلام آباد، کیا پنڈی، سب ہر چیز نظر آندی پئی ہوسی۔ بہت زیادہ تھک ڳئے ہیں، ساہ ساہ چڑھ ڳئے۔ انہیں ہمت ہار ݙتی ہے، لیکن میں انہیں کوں گھن آیا۔ ہݨ اساں اتے آئے ٻیٹھے ہیں، ہݨ بس اساں